السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. Peoples party chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته سنڌ پاڪستان سان گڏ هئي ۽ هميشه رهندي، پاڪستان پنهنجي خودمختياري جي حفاظت ڪرڻ ڄاڻي ٿو، پاڪستان عالمي سطح تي پنهنجو مقام حاصل ڪري چڪو، عوام متحد رهي ته پاڪستان ڪڏهن به ناڪام نه ٿيندو، فوج ملڪ جي حفاظت لاء ڏينهن رات مصروف آهي. پيٽارو ڪيڊٽ ڪاليج ڄامشورو ۾ يوم والدين جي تقريب کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري وڌيڪ چيو آهي ته نوجوان اسان جو مستقبل آهن، ڪيڊٽ ڪاليج پيٽارو جو نوجوانن جي ڪردار سازي ۾ اهم ڪردار آهي، تعليم جي معيار کي بهترين بڻائڻ اسان جي پهرين ترجيح آهي. فيلڊ مارشل سيد عاصم منير پاران سعودي عرب جو سرڪاري دورو، آرمي چيف جي سعودي عرب جي وزير دفاع شهزاده خالد بن سلمان سان ملاقات. ملاقات ۾ علائقائي سلامتي جي صورتحال، دفاعي ۽ عسڪري تعاون تي ڳالهه ٻولهه، اسٽريٽجڪ شراڪتداري ۽ بدلجندڙ جيو اسٽريٽجڪ چئلينجز تي خيالن جي ڏي وٺ. فيلڊ مارشل سيد عاصم منير کي شاهه سلمان بن عبدالعزيز جي شاهي فرمان تحت ميڊل سان نوازيو ويو. ڪي پي ڪي جي گورنر فيصل ڪريم گنڊي چيو آهي ته ڪي پي ڪي ۾ امن امان جي صورتحال بهتر نه آهي، صوبو ٻيهر وڏي احتجاج جو بار کڻي نه سگهندو، صوبي جي مختلف علائقن ۾ آپريشن جي ضرورت آهي، وزيراعليٰ جي منشيات فروشن سان لاڳاپن جي ڄاڻ نه آهي. ميڊيا سان ڳالهائيندي فيصل ڪريم ڪنڊي وڌيڪ چيو آهي ته اهڙا بيان نه ڏيڻ گهرجن جن تي بعد ۾ معافي وٺڻي پوي. باني P T I Mahmood Khan Achakzai ۽ Allama Nasir Abbas خلاف بيان ڏيندو هو، باني پي ٽي آء کي پهريان انهن کان معافي وٺڻ گهرجي، علامه ناصر عباس اڊيالا جيل مان ٿي اچي، اتي جون حالتون بهتر آهن. اسلام آباد جي مختلف علائقن ۾ ڪٿي هلڪي ۽ ڪٿي تيز برسات، ٿڌ ۾ اضافو، ايبٽ آباد ۽ گليات شهر جي مختلف هنڌن تي وقفي وقفي سان وسڪارو، نيلم وادي وارن هيٺين علائقن ۾ به بادل برسي پيا، بابوسر ٽاپ ۽ ٻين پهاڙي علائقن ۾ به برفباري. خانپور مهر ويجهو ڌرين ۾ پراڻي سڱاوتي تڪرار تان جهيڙو، ٽي ڄڻا قتل، لنڊي ٽوڙي واري علائقي ۾ پتافي برادري جي ڌرين ۾ جهيڙو، هڪ ٻئي مٿان هٿيارن جا منهن کولي ڇڏيا. فائرنگ ۾ هڪ ڌر جا حضور بخش پتافي، دودو پتافي ۽ اصغر پتافي مارجي ويا، ٽي ڄڻا زخمي، واقعي بعد علائقي ۾ ڇڪتاڻ واري صورتحال. روهڙي ويجهو گهر مان چوري جي ڪوشش، مزاحمت تي ٻه ڀاڳيا قتل. دبر ٿاڻي جي حد ڳوٺ ڊپٽي ساوند ۾ گهر مان چوپايو مال چوري ڪرڻ جي ڪوشش دوران ڀاڳيا سجاڳ ٿي پيا. مزاحمت تي چورن فائرنگ ڪري گهر ڌڻي مختيار ۽ عبدالشڪور ساوند کي قتل ڪري ڇڏيو. هڪ ڄڻو زخمي، پوليس جي پهچڻ تي مقابلو. فائرنگ جي ڏي وٺ ۾ هڪ مبينا چور مارجي ويو. پوليس موجب مارجي ويل چور جي سڃاڻپ آزاد جاگيراڻي طور ٿي آهي. ڪوٽڙي ويجهو روڊ حادثو، نينگري فوت، پنجن عورتن سميت اٺ ڄڻا زخمي، ٻولاڙي وٽ ٻن ڪارن ۾ آمهون سامهون ٽڪر، ڇهن ورهين جي تبسم ٻٻر موقعي تي فوت ٿي وئي، زخمين ۾ علي ٻٻر، نزاڪت، ماروي ۽ ٻيا شامل، ٽن ڄڻن جي حالت نازڪ. گهاري ۾ سماجي اڳواڻ ۽ اڳوڻي ڪائونسلر جي گهر مان لکين روپين جو ڌاڙو، ڇهن ٻٽ ٻڌل هٿياربندن حسن لاشاري جي گهر ۾ داخل ٿي ڀاتين کي يرغمال بڻائي ورتو. هٿياربند 4 لک رپيا روڪ رقم، 3000 آمريڪي ڊالر، 20 تولا سون ۽ پنج موبائل فونون ڦر ڪري فرار ٿي ويا.